جی، میں اچھا، سݨا۔ میں تو اس پرچم کو سناتا ہوں مصیبت اپنی، کون نہ جانے عباس کو خبر کرتا ہے۔ اللہم صل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد، آل محمد، وعجل فرج قوم آل محمد۔ دعائے وارث کائنات، تھوڑا سارا ٹرایا قبول فرمائے۔ ساؤنڈ والا کونی بیٹھا۔ اللہ حسین بادشاہ دے صدقے تہاکوں ساکوں کہیں دا محتاج نہ کرے۔ ساؤنڈ والا طاہر بادشاہ، اگر نیڑے ودیں تاں بابا نال چاویں، تھوڑا ساؤنڈ سیٹ کر بھائی۔ سارے مل کے دعا منگو۔ جتنے مومن بیمار ہن، بیمار کربلا دے رکھاں دے صدقے مالک صحت عطا فرمائے۔ ساݙی اس نگری اچ، ساݙے شہر اچ، علاقے اچ، جتھاں جتھاں ساݙے سنی شیعہ بزرگ، ساݙے جوان کتھائیں تکلیف نال ہن، مالک صحت عطا فرمائے۔ سارے مل کے دعا منگو، منگݨ پنݨ دی جاہ ہے۔ جتنے مومن بے اولاد ہن، علی اصغر دی ماء دی جھولی دے صدقے، جناب مسلم دے چھ پتراں دے صدقے، مالک اولاد نرینہ عطا فرمائے۔ بالخصوص زوار قیصر عباس تھہیم کوں اللہ آوݨ والے سال اچ حیاتیاں والا ماتمی فرزند عطا فرمائے۔ ہک مومن بے گناہ قید اچ ہے، ستویں امام دے قیداں صدقے مالک قیدوں رہا فرمائے۔ جتنے نوجوان بے روزگار ہن، مالک صحیح معنی روزگار عطا فرمائے۔ جتنے بزرگ میرے سامݨے بیٹھے وے، تہاݙا سایہ جواناں دے سراں تے قائم و دائم رہے۔ بابے تصور پیر سائیں، بابا امداد حسین شاہ، مالک انہاں دا سایہ قائم و دائم رہے۔ مالک بابے انہاں کوں نال ٻچڑاں نال، بھراواں نال، رشتہ داراں نال، خاندان نال مالک آباد تے شاد فرمائے۔ بابا سجاد سائیں، بابا محسن شاہ سائیں، بھائی اکبر شاہ دی مالک زندگی دراز فرمائے۔ جتنے حاضر بیٹھے وے، تہاݙے خاندان دے جتنے وی مرحومین ہن، مالک انہاں دے درجات بلند فرمائے۔ مالک اللہ ساکوں پنج وقت دا نمازی بݨا۔ عزادار اوہو چنڳا ہے جیڑھا نمازی ہے۔ نمازی اوہو چنڳا ہے جیڑھا عزادار۔ مالک تہاکوں ساکوں حقیقی معنی اچ عزادار نمازی بݨاوے۔ مالک اللہ ساݙے حقیقی وارث دا جلدی ظہور فرما۔ اس قابل بݨا انہاں دی زیارت توں مشرف ہو سڳے، انہاں دے متھے لڳ سڳے۔ اللہم صل علی محمد و آل محمد۔ عبادت سمجھ کے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ طاہر شاہ کونی آیا نا؟ بابا ساؤنڈ والاں کوں بھیج چھوڑیو سو، میں انہاں کوں بھیجا۔ علی علی۔ نعرے زندہ باد۔ اہل بیت دے دشمن تے لعنت۔ احسان دے دشمن تے لعنت۔ نعرۂ صلوات۔ دشمن کالا ݙٹھا رہ ڳئے۔ اݨ ݙٹھا ہی اݨ ݙٹھا رہ ڳئے۔ بسم اللہ۔ میں فجر نام علی دا چانا، موسیٰ دیواں مٹھا رہ ڳئے۔ نعرۂ حیدری۔ بابے شاہانی دی مالک زندگی دراز فرماوے۔ مالک انہاں دا سایہ ساݙے سراں تے قائم و دائم رکھے۔ کوئی ذاکری حیثیت نہیں، فقط بانی دی حیثیت وچ حاضری ہے۔ سادات دی نگری فقط دعاواں واسطے حاضر۔ اڳے وی تہاݙیاں دعاواں دا اثر ہے، صلہ ہے۔ پورے ملک وچ الحمدللہ ڈیوٹیاں ݙیندا وداں۔ اڄ وی تہاݙے کول دعا واسطے حاضر تھیاں۔ میݙی دعا ہے، میݙے وطن دے جتھوں دور دور توں آئے ہوئے بزرگ بھرا، مالک تہاکوں وسدا رکھے۔ سنی شیعہ بزرگ بھرا ہمیشہ وسدے رہو۔ اچی صلوات پڑھو، میں ذکر پاک شروع چا کراں۔ اللہم صل علی، اعوذ باللہ السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ صلوات پڑھݨ نال سئیں گناہ معاف ہوندن، اچی صلوات پڑھو۔ اللہم صل۔ الحمد لله رب العالمين۔ چاچا وزیر دعا فرمائے۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ صلوات۔ وعلى أخيه ووزيره وخليفته وابن عمه أمير المؤمنين۔ صلوات۔ مجمع ڈھیر سارے، صلوات جھکی، اچی صلوات پڑھیسو۔ وعلى سيدة جليلة مخدومة المقدسة طاهرة المطهرة عالمة العاملة صديقة الكبرى المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ نوکر بابا میر صاحب، بسم اللہ کر۔ میں بسم اللہ کراں۔ نوکر بابا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ سچ کھڑا آہدا نا سائیں۔ بسم اللہ کراں چاچا۔ بابے دا شہر آیس۔ وقت دے ترائے امام میری سائݨ دے جنازے نال آئن۔ اچھا، میں نوکر۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ میں صدقے تھیواں۔ مت پڑھ ݙیواں۔ المدفونة سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ میرے وطن آلے، وصیت جو ہئی، میں بسم اللہ کراں۔ جوانی سلامت ہووے۔ المدفونۃ سرا، جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات ہئی۔ نوکر ہاں قیصر عباس، نوکر ہاں۔ میں صدقے تھیواں۔ بابے دا شہر آیس۔ وقت دے ترائے امام میری سائݨ دے جنازے نال، جیڑھی رو رو کے آہدی، یا علی، میݙا جنازہ راتی چاویں۔ تساں سارے ڄاݨدے ہو جو کیوں آکھس۔ میں صدقے تھیواں۔ بی بی آہدی، یا علی، میں ٹری ویندی ہاں، میݙی بابے دو تیاری ہے۔ ساری زندگی میں کجھ نہیں منگا، اڄ کجھ منگدی ہاں۔ بادشاہ فرمیندن، حکم کر۔ بی بی آہدی ہے، پھر پوویں، ہر جمعرات میݙی اولاد میݙی قبر تے گھن آوے۔ میں صدقے تھی پوواں۔ بی بی آہدی، یا علی، توں ڄاݨدیں میݙا حسن امیر ہے، نیندر ہووے نہ جڳاویں۔ میݙی عالیہ دھی کوں شرم ٻہوں آندی ہے، نہ آوے خیر۔ بی بی آہدی ہے، منت لاویں، حسین نیندر ہووے چائی آویں۔ میݙی قبر تے سڄے سماویں، توں ڄاݨدیں میݙے زخماں دے علاج دا ناں حسین ہے۔ تھوڑا آواز کھول، میں ݙسا چھکینداں۔ میں بسم اللہ کراں۔ ہاں، والموصوبۃ جہرا، جݙاں لٹی چٹا ݙینہہ ہئی۔ سیدۃ نساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ ہر تیر تے پتھر دا زخمی سید، کربل دی خاک تے ٻہہ ڳئے۔ آیا خنجر نہ جے تائیں، گردن تے شاہ بھیݨ دو ݙیہدا۔ آئی نہ روسو تاں کݙاں روسو بھائی؟ بسم اللہ کرو ملک۔ آیا خنجر نہ جے تائیں، گردن تے شاہ بھیݨ دو ݙیہدا۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ آہدا پیا 9 لکھ دیاں جھݨکاں، میں صدقے تھیواں، کیویں پتر رسول دا سہہ ڳئے۔ اڄاں خون غریب دا بند نہیں ہویا، انوں بھیݨ دا برقع۔ کھڑ بھائی، کھڑ بھائی، روݨ ݙے۔ اللہ تہاکوں وسدا رکھے بھائی۔ بسم اللہ کرو۔ نوکر ہاں بابا صاحب۔ 9 لکھ دیاں جھݨکاں، صدقے تھیواں، کیویں پتر رسول۔ دا سہہ ڳئے، اڄاں خون غریب دا بند نہیں ہویا، انوں بھیݨ دا برقع لہے۔ بے موسمیاں لٹیاں ڳئیاں علی دیاں دھیاں۔ بسم اللہ کرو بھائی وقاص، دعا کرے جی۔ بس پڑھا۔ میں بسم اللہ کراں۔ دھیاں دے پردے ہووݨے۔ میں نہ کراں۔ بسم اللہ کراں۔ بھائی آہدے ٻہوں پیارا ہے اس بھیݨ دا پردہ۔ 9 لکھ دیاں جھݨکاں، صدقے تھیواں، کیویں پتر رسول دا سہہ ڳئے، اڄاں خون غریب دا بند نہیں ہویا، انوں بھیݨ دا برقع۔ بس پڑھا قیصر۔ اللہ تہاکوں وسدا رکھے بھائی۔ چلو سوہݨے رو پئے ہو بھائی ثمر عباس۔ ایہو پڑھا۔ ہر تیر کیتے پتھر دا زخمی سید۔ کربل دی خاک تے ٻہہ ڳئے، آیا خنجر نہ جے تائیں گردن تے، شاہ بھیݨ دو ݙیہدا۔ رووݨ واسطے ایہا ڳالھ ہی کافی ہے بھائی۔ بسم اللہ کرا۔ 9 لکھ دیاں جھݨکاں صدق تھیواں کیویں پتر رسول۔ دا سہہ ڳئے جا خون غریب دا۔ بڑی قبول مجلس۔ بند نہیں ہویا انہوں بھیݨ دا برقع۔ بسم اللہ کرو۔ میں نوکر۔ خون غریب دا بند نہیں ہویا انہوں بھیݨ دا برقع۔ ہک بند ٻیا پڑھاں چا۔ کر قتل نماز کوں پیشی ویلے، ݙتی عصر دی شمر اذان، لا خون سادات دا ورزیاں تے اٹھے لوگ نماز۔ پتہ نہیں کیہو جیہاں مسلمان ہن بھائی تبرک۔ لا خون سادات دا ورزیاں تے اٹھے لوگ نماز۔ کیویں برداشت کریسو بھائی؟ آہدا پیا چایا ناطق قرآن کوں چنج نیزے تے، لڳے شامی پڑھن قرآن۔ جماعت مکی تے ٹر پئے امتی میݙی سائݨ کوں ݙیوݨ مکاݨے۔ کھڑ بھائی، کھڑ بھائی، کھڑ بھائی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ تھوڑا ظلم ہے بابا، وت پڑھاں۔ چایا ناطق قرآن کوں چنج نیزے تے، لڳے شامی پڑھن۔ قرآن تے جماعت مکی، ٹر پئے امتی میݙی سائݨ کوں ݙیوݨ۔ وت پڑھاں۔ بسم اللہ کرو۔ جیڑھے سید ٻیٹھے ہو، معافی منگ کے ہک ویݨ۔ ہک ہتھ اچ بادشاہ حسین دا کٹا ہویا سر ہے۔ چایا ناطق قرآن کوں چنج نیزے تے، لڳے شامی پڑھن۔ قرآن تے جماعت مکی، ٹر پئے امتی میݙی سائݨ کوں ݙیوݨ۔ نوکراں بابا سائیں۔ جتنے سید ٻیٹھے ہو، معافی منگ کے ویݨ پڑھدا۔ ہک ہتھ اچ بادشاہ حسین دا کٹا ہویا سر ہے بھائی تبرک۔ ٻئے ہتھ اچ میݙی سائݨ دا برقع۔ ہک ظالم آہدے کنوں ویندیں؟ ہس ہس کے آہدا کھڑے اوندی لاش تے وینداں جیندے بازواں تے ہئی کل سادات کوں ناز اے۔ جیڑھا سہہ نہیں سڳدا میݙیاں سئیݨیں دی کوئی غیر سݨے۔ تھوڑا آواز ودھاویں بابا۔ ظالم آہدے اوکوں ݙسݨ وینداں، تیݙے قافلے دا میں بدل ݙتا ہے انداز۔ اٹھی ݙیکھ تاں سہی، بن چادر دے ٻیٹھی پڑھدی ہئی بھیݨ نماز۔ بی بی آہدی ہے، میݙا اللہ، میݙے سر تے برقع کوئی اٹھی ݙیکھ تاں سہی بھیݨ، چادر ݙے ٻیٹھی پڑھدی آئی بھیݨ نماز۔ ٻہہ کے، ٻہہ کے ٻاہر، ٻہہ کے۔ بادشاہ حسین دی شہادت دے بعد انہاں ظالماں کوئی حیا نہیں کیتا۔ علی دیاں پردہ دار دھیاں تے نونہاں کوں بے پلاݨے اٹھاں تے سوار کرایا نے۔ بھائی تبرک انہاں اٹھ ٹورن۔ مظلوم کربلا دی سانگ رک ڳئی۔ میں صدقے تھیواں۔ ظالم اتھاں آئے جتھاں میݙا امام روندا کھڑا ہا۔ آہدے سجاد، میکوں ݙسا تیݙے بابے دے سر آلی سانگ کیوں نہیں ٹردی؟ سید آہدے کیویں ٹرے؟ میݙی بھیݨ معصومہ قافلے توں رہ ڳئی ہے۔ ہائے، کیا بات ہے بھائی۔ بسم اللہ کرا چاچا، نوکر ہاں۔ میکوں مہلت ݙے، میں بھیݨ کوں گھن آناں۔ آہدے نہیں سجاد، ہݨ مہلت مک ڳئی ہے۔ علامہ منظور حسین جوادی سراں آلے، او پڑھدے پئے ہن۔ انہاں زجر ملعون دا انتخاب کیتے۔ وطن آلیو، ظالم ہے جئیں شام غریباں دی رات سیداں دے ٻالاں تے ٻہوں ظلم کیتے۔ حمید آہدے گھوڑے تے ٻیٹھا ہے، میں گھوڑے تے ٻیٹھا۔ میں سوچے، ایں ظالم دے پہنچݨ توں پہلے میں اتھاں پہنچ ویساں جتھاں حسین دی دھی مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی ہے۔ بابا میر شاہ جی، اے آہدے میݙے پہنچݨ توں پہلے اے ظالم اتھاں پہنچا ہے جتھاں حسین دی دھی روندی ٻیٹھی ہئی۔ ظالم کوں آندا ݙٹھا ہے، نکے نکے ہتھ ٻنھ کے آہدی ہے، میݙے کربلائیں ہاوے، بتول زادی ہاں، میݙے ماتم۔ معافی ݙیوے۔ تماچے مارن میکوں رسول زا۔ کھڑ پئی، کھڑ پئی، کربلا بݨ ڳئی۔ سوہݨے لڳدن ویݨ بابا۔ ٻہہ کے بابا، ٻہہ کے بابا۔ تماچے مارن میکوں رسول۔ اڳاں کیویں برداشت کریسو؟ وطن آلی، اللہ گواہ ہے، ایں میݙی سیݨ کوں اے رسالت ݙتا ہے۔ میݙی سیݨ مٹی تے جھݨی ہے، ظالم دے پاسے ݙیکھ کے آہدی ہے، تیݙی وی دھی کوئی ہوندی، تیکوں احساس ہوندا، انہاں تماچاں دا مل پاندا جے عباس ہوندا۔ بسم اللہ کرو۔ وت پڑھاں بابا۔ انہاں تماچاں دا مل پاندا۔ بھائی وقاص اجازت ہے، میں پڑھاں چا۔ بھائی سمر عباس اجازت ہے، ٻئے کلام۔ حمید آہدے میں کول آیا۔ میں آکھیا، ظالما، ہݨ تیں گستاخی کیتی، میں تیݙے نال جنگ کریساں۔ حمید آہدے میں ڳل کیتی ہے، معصومہ میݙے آلے پاسے آئی ہے، میݙے ݙیکھ کے آہدی ہے، چاچا وو، تیݙی شکر گزار ہاں۔ ہائے، میں صدقے تھیواں۔ حمید آہدے معصومہ، آ گھوڑے تے ٻہہ، تیکوں قافلے کول گھن وینداں۔ آہدی ہے، چاچا تیکوں کیڑھا پتہ ہے میں سید زادی ہاں؟ ہائے۔ حمید آہدے میں کن کر کھڑا۔ میں آکھیا معصومہ، توں گھوڑے تے ٻہہ، میں پیدل ٹرساں۔ آہدی ہے، نہیں چاچا، میں بادشاہ حسین دی دھی ہاں، اساں کائنات نوں ادب سکھاوݨ آلے ہیں۔ توں میݙا محسن ہیں، میں گھوڑے تے ٻہواں تے توں پیدل ٹریں۔ بی بی آہدی، توں گھوڑے تے ٻہہ، میں تیݙے نال ٹردی آساں۔ حمید آہدے مر ڳیا ہاں، میں گھوڑا نہ ٹورا ہووے ہا۔ حمید آہدے میں گھوڑا ٹورا ہے۔ میں ݙٹھا ہے کہیں لے جھڑدی ہے، ول اٹھدی ہے۔ میں آکھیا معصومہ ٹر نہ سڳدی، رنی ہے میݙی سیݨ، رو کے آہدی کے ݙساواں کرم زمین ہے میݙے پیراں تے چھالے ہن، کرم زمین دے پیراں تے چھالے۔ لبھدا زور تائیں ساہ میݙے اٻالے۔ حمید آہدے معصومہ میکوں ݙسا تیݙی کمر کیوں جھکی ہوئی ہے؟ رنی ہے میݙی سیݨ، رو کے آہدی کہ ݙساواں رسن دے بھار توں گردن میݙی نوا ڳئی ہے۔ کیویں ٹراں میکوں اصغر